بسم الله الرحمن
طيب اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ثم إلى رأي جميع المشاهير في القادرية والنقشبندية وجميع الملوك كلهم عن سيدنا ومولانا سلطان الأولياء شيخ القادر الجيلاني وسيدنا مقاسم جنيدي البغدادي وإلى روح الأولياء بين المشرق والمغرب ونحو سوس وسعد الذين يقبلوا في مقام محمود وإلى ذاتي مميان وجود المنام وإلى ذاتي مميان المدينة عارف وإلى ذاتي مميان سيدي وإلى ذاتي مميان بلغدو وإلى ذاتي مميان مسكن وإلى ذاتي مميان مدينة وإلى ذاتي مميان مسلم مدين وإلى ذاتي مميان سبامين وإلى ذاتي مميان شدى جايا وإلى ذاتي مميان وإلى ذاتي ممادان وإلى ذاتي Wailatul bima kumi cikawitan wajamani lalati Sakalipati kertamana Bima kumi cikawitan wajamani Mayang kumi wajamani Mayang kumi sebarang wajamani Mayang jika satu Wailatul Mayang bilang pengajikan wajamani Mayang jidu nunggu wajamani Mayang dalam mengayulah bima kumi cikapar wajamani Mayang ngabrol oleh bima kumi cikminya Wailatul mayang kusumah bima kumi Rahmatullahi alaihim wa ghafarullahu lana wa lakum. Syai'u lillahi
الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. Berkah Fatihana khususon kanggo jamaah Masjid Al Barokah Mesa hadirat kerja wengian rebo eta hancar rutin mugia kahoyang urang cita-cita urang pemaksudan urang tujuan urang tina kanan sing adina kumpul ijabah Allah Subhanahu wa taala. Oke sabae anu kaleresan eta nguping kana ieu pangeras suara mugia marantana sami bae urang doakeun urang mugia cita-cita kahoyang tujuanna pamaksudanna tina kanan sing adina ijabah kumpul Allah Subhanahu wa taala. Oge dina mayunan sakedap deui nyaeta bade supingna sasi anu diagungkeun dimulyakeun ku Allah Subhanahu wa taala. Nyaeta sasi Ramadan mugia urang sadayana sing aya dina kasehatan lahir miwah batin. Oge dipaparina rezeki anu cekap kanggo ka sadirirdeunan urang mayunan eta sasi Ramadan. Pehdena mugia dulur-dulur urang kaleresan dina mangdina ieu saah dina ieu wengi urang doakeun urang mugia sing sehat lahir mewah batinna khususnya ka guru-guru urang salayana pangrisna mugia mantana sing sehat teh sabihara sabihari. Oge urang doakeun guru-guru urang sadayana oge mugia maratana sing dina kasehatan mewah lahir oge batina mugi ku Allah sihit paparinan kasehatan anak oge urang doakeun anu parantos kiring hadir karena ieu pembangunan Masjid Jami' Al-Barokah mugia anu parantos kiring anil putanagina ku hartana ku pikiranana mugia ku Allah sing diwalas ku mangrupi sakumaha anu dikareteukeun dina manahna masing-masing mugia anu ngiring jariah oge kutanagi ku harti mugia sing dipapadina kabagjaan di dunya parat dugi ka akhirat. Walikum wali min hawaijina min hawaiji dunya wal akhirah biridho ka ya Allah ya Allah ya Allah ya Allah walijal bisalamati wal afiyati wa sihati wal qabuli wal ijabati wal barakati syaiulillahi lahumul fatiha. A'udzu billahi minasyaitonir rajim bismillahirrahmanirrahim alhamdulillahi rabbil alamin arrahmanir rahim maliki yaumiddin iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ربك لنا آمين. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم ولا أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم ولا أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس
الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين فبفضل لنا آمين. بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم أولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يئوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو وعليه توكلت وهو رب العرش العظيم. بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خجتي قلت الذي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خطبتي قلت التي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خطبتي قلت التي أدركني. يا رسول الله جنا الجنة قاسرين ارتدي بك الشفاعة عند رب العالمين. يا رسول الله جنا الجنة قاسرين ارتدي بك الشفاعة عند رب العالمين. يا رسول الله جينا لزيارتك وشرينا لتجمك الشفاعة عند رب العالمين. اشفع لنا يا رسول الله اشفع لنا يا رسول الله. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم صل على فارحم والدينا يا ربي صل
Yeah.